میݙا مالک ٹال کرونا کوں، تیݙی خلقت ٻہوں پریشان اے۔ میݙا مالک ٹال کرونا کوں، تیݙی خلقت ٻہوں پریشان اے۔ تیݙے گھر دے بند دروازے ہن، تیݙے گھر دے بند دروازے ہن، بھوئیں واسی سب حیران اے۔ محبوب دی شان دا واسطہ ہئی، محبوب دی شان دا واسطہ ہئی، کر رحمت رب رحمان اے۔ اسحاق دا رب کیکوں دھاں ݙیووں، اسحاق دا رب کیکوں دھاں ݙیووں، بکھ مردا پئے انسان اے۔ میݙا مالک کر چا معاف ساکوں، میݙا مالک کر چا معاف ساکوں، بھاویں جینجھے ہلکے گندے ہیں، تیݙے بندے ہیں۔ تیݙے بندے ہیں، تخلیق تیݙی، محبوب تیݙے کوں بھندے ہیں، تیݙے بندے ہیں۔ انسان خطا دے ہیں پتلے، انسان خطا دے ہیں پتلے، اساں عقلوں اصلوں اندھے ہیں، تیݙے بندے ہیں۔ اسحاق ساݙی ہے لکھ توبہ، اسحاق ساݙی ہے لکھ توبہ، میݙا مالک ماڑے مندے ہیں، تیݙے بندے ہیں۔ تئیں اپݨے در توں روک کھڑائے، تئیں اپݨے در توں روک کھڑائے، کوئی در ݙکھلا کیکوں دھاں ݙیووں۔ تیݙیاں کلمہ پڑھدوں تیݙے ہیں، تیݙیاں کلمہ پڑھدوں تیݙے ہیں، نہ روز روا کیکوں دھاں ݙیووں۔ ہے کون ساݙا ونڄوں کن تے ݙس، ہے کون ساݙا ونڄوں کن تے ݙس، کوئی رستہ لا کیکوں دھاں ݙیووں۔ اسحاق دا رب رحمان ہیویں، اسحاق دا رب رحمان ہیویں، کر معاف خطا کیکوں دھاں ݙیووں۔ میݙا مالک ہک ادھ وستی نئیں، برباد جہان اے معافی ݙے۔ بن غسل جنازے دفن تھئے، بن غسل جنازے دفن تھئے، اتھ کئی انسان اے معافی ݙے۔ ہر گھر وچ مرض دا ماتم ہے، ہر گھر دے وچ مرض دا ماتم ہے، ہر گھر ارمان اے معافی ݙے۔ اسحاق قیامت ݙسدی ہے، اسحاق قیامت ݙسدی ہے، تیݙے گھر ویران ہن معافی ݙے۔ عشق قلندر سینے اندر، عشق قلندر سینے اندر، وانگ سمندر اللہ ہو۔ عشق نماز ہے وکھرا راز ہے، عشق نماز ہے وکھرا راز ہے، مسجد مندر اللہ ہو۔ ورد وظیفے ملاں قاضی، ورد وظیفے ملاں قاضی، کل قلندر اللہ ہو۔ جتنا ساہ اسحاق جیندے ہن، ساہ ساہ اندر اللہ ہو۔ ناظرین، بڑی محنت سے شاعری تیار کی ہے، سبسکرائب اور لائک ضرور کر دیں، شکریہ۔